حفیظ لال ءَ و طارق سید ءَ خاص کر و بلوچ قوم ءِ توکا وتا شریں نامے جوڑ کتا، حالانکہ درائیں سنگت شریں شریں فلم جوڑ کناں، بلے گلیں چاروکاں، بیائے مرچی ما علی چورا ءِ بارہ ءَ چیزے گپ جناں۔ علی چورا یک فلمے شوکو ءِ، بزاں کہ حفیظ لال ءِ۔ دیریں حفیظ لال ءَ فلم نہ کشتگ و اے فلم بازیں مدتی ءَ مئے دیما اتکا و اے فلم علی چورا اسکریننگ بیتگ، ما دیتا، ہمودا ما گون بیتگیں ہمے روچا کہ اولی روچا اسکریننگ بیتا و بیائے مرچی ما اس طرح کا چیزے گپ جناں۔ قصہ چو اے وڑیں، بزاں ہمے عیدا ما سک بورتاں نشتتاں لوگا۔ او عید روچا ہم گرما، شما ہم زانتگ کہ سک گرما بے اندازہ۔ و پدا مئے ٹرانس ہوں ستکگا، بجلی ہوں نیستا۔ ما نشتتاں لوگا، بورتاں سک۔ لوگا بزاں سولرے جتا، رواں لوگا، کایاں ڈنا، ڈن و ہچ ترگ نہ بی۔ و چوشیں پارک و دگہ سیل جاگہے مئے نے کہ من بوریں بتریں مندا۔ گڑا ما بورتاں نشتگتاں و پس کشوک ہوں نیستا کہ پسا بکشی مردم گوشت موشتے اڈ بکن و دل گلابگی بچنت بوا۔ نیم ڈنا چاراں ہچ نی، مردم درو ڈن و دراں شتگاں، ہمسایگاں لوگا پس کشگا۔ نی ما اتکاں لوگا سولرا نشتاں، نشتاں 4 بج بی، یکی درات من گوشی وفا تو پس کشتا؟ من گو ما ہناں، گوشی بیا گڑا کشنے۔ نی 4 نیمیں پس ما کشت، پس کشگ توکا چہ بزاں مروان رنگے پیداکیں۔ مروان رنگے پیداکیں، اے ٹیم با مروان منا چی کن، گرمیں پدا موسم۔ گڑا ما پون چست نکو مروان ء۔ ما بلکہ شوٹنگے یا کہ دگہ پکنکے جاگے وتی کار گشیتگا مارا نہ ایلی، ما چست نکو پون۔ گڑا میسج کو، دو برا جتے ما چست نکو، گڑا میسج کو، من چو اپا پونا چست کن تے کارے آ۔ ما چارے مردا کارے آ پونا چست کن۔ پدا جستی سیم رندا، سیم رندا گڑا ما پون چست کو، پون کہ ما چست کو، من گوشی تو چی کنگا ئے؟ من بیا کہ ما پس کشتا، پسا انگو آنگور کنگا ئے۔ گوشی گڑا تو بزی ئے۔ من گو چیا حیر ئے؟ گوشی حیر نہ، ما روگاں تربتا علی چورا اسکریننگ بیگیں، ما گوشتا چار نے، نی اول روچیں فلمے، مارا سنگتا انوائٹ کتا۔ ما روگاں تو کائے گوں، ترا بریں گوں، بلے تو بزی ئے۔ من گو بزی آ، حیر، من اشتو گوشتاڑ کن، من گوشتا ٹالیا کن، من برے گوں کہ ما سوبگینے نشتگاں، لوگا بوراں۔ گوشی تو کائے گوں، گڑا بیا روڈ سرا۔ من گو صحیح، من 5 منٹ بدیے، ما روڈ سرا وتر رسیناں۔ گڑا ما جان مان شوشت، گد مد مٹیتاں، ما شتاں سیدھا روڈ سرا نشتاں۔ مروانی تاتکا ما سوار بیتیں گاڑیا۔ دیم پہ تربتا۔ مغرب بانگا ما ہمودا رستیں، مغرب نماز کو، شتیں ہمودا۔ ما چاراں بے مردمانی مچی، ماشاءاللہ، یہ عید روچیں پدا۔ او بے اندازہ ما انچو مردم فلم چارگا، بہرحال ما نیتگا پیچ دے پیسر۔ اسکریننگ باز بیتا فلم، بلے ما انچو مردم کہ ادا دیتگا تربتا، ما چدو پیسر نیتگا۔ سجیں مردم، سجیں یوٹیوبر، فلمر، درو ازمکار، ڈائریکٹر درو اتکگتاں۔ گڑا ما فلم چارے، ماشاءاللہ فلم جوان۔ بیا شمارا ہم گونڈکیں شوٹے پیش دارا کہ ہمودا اسکرین شوٹے میں کتگا، شما چارتے۔ او، زانے نی، زانے نی۔ واجہ ما سلامتی مردمے بوتگوں۔ 8 و 10 سال بی واجہ اشانی ما زاماتوں۔ 3 و 4 سالا واجہ ما سک شر بوتگوں۔ چکانی گوما، ناکوئے گوما، ما برابر بوتگوں۔ منی وتی بزنسے بوتا، وتی کاروبارے بوتا۔ واجہ؟ ما وہ نزانے واجہ من چو زندگوں، چو چلائینگا ہوں سرا۔ نہ واجہ ما آپی وری، نہ ما نانے وری۔ لیلوکا واجہ من میدہ سرا قبلے جتا۔ شر۔ یک چیزے واجہ من سرپدوں۔ برزا ہستیں واجہ ہما منا چلائینگا۔ واجہ۔ چورا، بلکن تو اشکتا۔ ناکو چارشنبے واجہ من زاماتوں۔ چارشنبے؟ وہد و زمانہ واجہ شی ہوٹل دپا کاہ بہا کتا۔ او، زانے نی، زانے نی۔ واجہ من سلامتی مردمے بوتگوں۔ 8 و 10 سال بی واجہ اشانی ما زاماتوں۔ 3 و 4 سالا واجہ من سک شر بوتگوں۔ چکانی گوما، ناکوئے گوما، ما برابر بوتگوں۔ منی وتی بزنسے بوتا، وتی کاروبارے بوتا۔ تی بزنس چی بوتا؟ واجہ من پلے مشینے بوتا، پل تاپتا بہا کتا۔ واجہ من انچو مشہور بوتگوں، منی پل دبئی شتگاں، مسقط شتگاں، لوٹوک بوتگاں۔ ہو۔ نوں کہ من ترقی لگتوں، اشاں چارے دیما رو نئی، اشاں زد دات، اشاں من تائید کو۔ تائید اشاں پس تائید صبح۔ من صحیح نہ واجہ، 2 سال تک ہمیں چلگا بزانا۔ او، ہمیں تائیدی آپ واجہ من وارتا، ہمیں گونڈواں وارتا۔ منی گونڈواں برداشت کت نہ کو، آئی دنیا سفر کو۔ مالیس بوت۔ واجہ منی مسئلہ اے نہ، انگا بلائیں مسئلہ من گون۔ اچھا۔ اچھا، آ چی ایں؟ اودا چی 18 گھنٹہ لگی۔ ویسے تو یک ازمکار، او ازمکار نہ ایں۔ من موبائل ترا دوست تو لگی۔ مطلب۔ بارے سمجھائے گا نہیں صاحب، صاحب، صاحب۔ تو وشے جوڑے، جوڑے برابر، وشے ٹھیک ٹھاک ہے۔ و ما ہمے کل ما ورنایانی گوما یا کہ نوک مردم کار کنگ ءَ آیاں، ما گوشیں باید ما یک کار بکنیں۔ کار نوک بی، ملا جان، تو بزاں لیلو نقاش ہے، ہاں؟ لیلو تو نقاش ہے واجہ۔ پدا گپتے۔ یک مردیا باز وقت، باز وقت، انسان کجا شو؟ مرو کجا روئے؟ دوستانی و سنگتانی و بلوچ قوم ءِ کہ آہاں و حفیظ لال ءَ و طارق سید ءَ خاص کر و بلوچ قوم ءِ توکا وتا شریں نامے جوڑ کتا۔ حالانکہ درائیں سنگت شریں شریں فلم جوڑ کنن، بلے حفیظ لال و وہدے طارق سید ءِ کہ نام کے کہ اشانی فلم پیداکی نا، آ شری سرا گوشدارگ بی و چارگ بی و مرچی منا سک باز خوشی ملے، من وتی خوشی ءِ احساس ءَ کت نہ کی۔ منتوار شو، مہربانی۔ ہمشیں گلیں چاروکاں، شما علی چورا ءِ بارہ ءَ ما چیزے گپ جا شما دیت و شما ہم بروئے علی چورا ءَ بچارے، 28 تاریخ ءَ اسکریننگ بیگیں قومی پارک ءَ تربت ءَ، لازم بروئے بچارتے۔ و اے دومی رندے بیگیں، اول رندا و عید روچا بیتگا، اے دومی رندا اسکریننگ بیگیں و بازیں مچی ہم اتکہ، منی ہیالا اے چکرا گیشتر مردم کئے و شما ہم ٹکر فلم ما شمارا پیش داشت، چون شمارا لگ گئے وتی کمنٹاں بدیے۔ بہرحال فلم سک وش ایں و منی جندا سک دوست بی و چاروکاں بازینے اتکگا، آیاں ہم سک دوست بی و